سنگت جی، مین ڳالھ تہاکوں میں ݙسیندا پیاں، ٻکرا میں ݙکھاوݨ ڳیا، اوں ٻکرا ݙٹھے، اوں آکھے ٻکرا حالی کتا ہے، تے ٻکرا حالی نہیں وک سڳدا، تاں واسطے میں ہݨ کیا تھیسی پیسے، میں ٻکرے تانگھ رکھݨا ہے، ٻکرا وکا۔ سنگت تہاکوں میں ݙکھایا ہی نا کہ جنہاں حساب کریندے پئے، ہݨ ویندا پیاں، اوکوں فون کیتا ہی، میں آکھیا پہلے ویندا دکان تے چک اچ تے السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا امانت علی، تساں دے یوٹیوب چینل شیخ امانت آفیشل۔ تاں میرے حالی چینل کوں سبسکرائب کوئی نہیں کیتا، جلدی میں چینل کوں سبسکرائب کر گھنو، کیونکہ ایجھی مزید ویڈیو تہاݙے کولوں آندی رہسی۔ سنگت، پہلی پہلی ڳالھ تہاکوں میں ݙسیندا پیاں، او ڳالھ اے ہے کہ کل تہاکوں پچھلے ولاگ ݙکھایا ہے کہ جیڑھا موبائل تے ویڈیو بݨدی کھڑی ہے، ایں موبائل دی میں ایپل I D بݨاوݨی ہے تے او میں جلدی جلدی ایپل I D کوئی بݨائی، ایندا مسئلہ کیا ہوسی، ٹھیک ہے، تہاکوں میں اوہی ݙسیندا۔ پہلی ڳالھ میں تہاکوں اے ݙسیندا پیاں کہ میں اے موبائل جیڑھی ویڈیو بݨدی کھڑی ہے، ایں موبائل دی نا، مطلب ایں موبائل کوں میں پیا وچیندا، ایں موبائل تے ایڈیٹنگ صحیح نہیں تھیندی پئی، کیونکہ ایندا ہے سٹوریج چھوٹا، سمجھ آئی ہے؟ ایندا سٹوریج ہے چھوٹا، کیونکہ اے میں ویڈیو کریندا 4K، میں ویڈیو ݙٹھی ہوسی تھوڑی دھندلی ہوندی ہے، ایندی اے ویڈیو 4K تھیندی نہیں، تاں واسطے 2K وت 1000GB وچ کرݨی پوندی، تاں واسطے مسئلہ آیا ویندے۔ میں آکھے موبائل کیوں نہ کہ ویچ کے تے ٻیا موبائل گھناں۔ موبائل کس طرح ویچݨے؟ میں پچھے وݙیرے کولوں کہ میکوں پیسے ݙے۔ اوکوں پیسے تاں کونی، ٻکرا ویچ چا۔ میں آکھیا، میں کھلی ݙیہاڑ لا پئی ہے۔ میں آکھیا، ٻکرا وچیندا پیاں۔ تے یاسر کوں فون کیتا ہئی، اوں آکھے، لیلے آؤ، وپاری میں بھڄینا۔ تے وپاری اڄ آ ویسی، اڄ پیسے وچینے ٻکرا، ٹھیک ہے، ٻکرا ویچ کے تے پچھے ڄلسوں لیے موبائل چاواں، ٹھیک ہے نا، ٻکرا ویچے تے میں پہلے اوں آکھے ادھے گھنٹے توڑی آ ویسی، ٹھیک ہے نا۔ اے 9:42 تھیندے پئن، ٹھیک ہے نا۔ تے 10 وڄے آ ویسن، ٹھیک ہے نا۔ تے بعد ٻکرا وچیسوں، ٹھیک ہے نا۔ ٻئی ڳالھ تاں اے ݙسݨی ہے کہ میں موبائل وچیندا کیوں پیاں؟ سٹوریج فل ہے تاں واسطے، ایڈیٹنگ تھیندی نہیں تاں واسطے ایکوں میں وچیندا پیاں۔ تے مسئلہ تاں ای تے ٻیا مسئلہ کونی کہ ہوئے۔ تاں واسطے ٻیا موبائل ہے پیا، ایندے سٹوریج گھٹ ہے تاں اے گھدا ہئی، میں موبائل گھدا ہئی 16,000، اے مرے توں وچ کتھاں وڑ ڳئے؟ 16,000 دا گھدا ہئی میں اے موبائل۔ آئی فون ہے، آئی فون 8 ہݨ وی گھنݨ ویساں، آئی فون 13 پرو میکس یا 11، جیندا سٹوریج 64G، نہ، ایندے 64 ہے، اوندی ہووے کم توں کم 256 یا 6/128 میموری ہووے، تاں واسطے ونڄ کے چلسی، کیونکہ ویڈیو فل کرݨی پوندی ہے، بس مسئلہ مسائل آ ونڄن، ٹھیک ہے نا۔ تے میں ہݨ وینا، میں بلکہ کتھاں آیا، میں آیا پیا کھوتا کھولݨ۔ کھوتا نہیں ہوندا اپݨا، او کھڑا ہئی ݙینہہ دھپ تے۔ میں آکھے کیوں نہ کہ کھول کے اوکوں میں چھاں تے کھڑاواں، بلکہ ٻدھ ݙیواں، کیونکہ اوہی جانور ہے، کیونکہ اوہی دھپ تے کھڑا رہسی نا، ٹھیک ہے۔ میں پہلے کھوتا کھول کے رکھ کے نا، او توں میرا وپاری آ ویسی، وت وپاری نال آپے ماحول ہوسی جیڑھا او بݨیسوں، ٹھیک ہے نا۔ سنگت، میں تساں چینل کوں سبسکرائب کونی کیتا، جلدی جلدی میں چینل کوں سبسکرائب کر گھنو، کیونکہ ایجھی مزید ویڈیو تہاݙے کولوں دلچسپ ولاگ تہاݙے کولوں آندا رہسی۔ سنگت، ٻیا تساں ݙسݨے کہ اڄ کل عید کتھاں بھگتیندے پئے تے پچھلی عید کتھاں تساں ڳئے ہاوے، ٹھیک ہے نا۔ تے میں پہلے کھوتا کھول گھناں تے چھاں تے ٻدھ کے او توݨی وپاری آ ویسی، وت مل لویسوں تے وت اڳاں تہاکوں ولاگ تک میں ݙکھیساں کیا ہے تے کیا نہیں، ٹھیک ہے نا۔ جلدی جلدی پہلے چینل کوں سبسکرائب کر گھنو تساں۔ میں کھوتا کھولیندا پہلے بنا اے کھڑے، ایکوں میں کھول کے چھاں تے ٻدھیندا، ٹھیک ہے، بعد کے او وت وپاری آسی، وت مل لویسوں، ٹھیک ہے نا۔ ہݨ گرمی ہݨ نال 10 the time کون تھیا تے گرمی چڑھدی پئی ہے، سمجھ میں نہیں آندی۔ تے او توݨی وپاری آ ویسن، ٹھیک ہے نا۔ ایڈیٹنگ کر کے میں ہݨ نکلا، راتی ستا 2 وڄے، ٹھیک ہے نا۔ سنگت جی، مین ڳالھ تہاکوں میں ݙسیندا پیاں، ٻکرا میں ݙکھاوݨ ڳیا، اوں ٻکرا ݙٹھے، اوں آکھے ٻکرا حالی کتا ہے تے ٻکرا حالی نہیں وک سڳدا، تاں واسطے میں آکھے ہݨ کیا تھیسی پیسے، میں ٻکرے تانگھ رکھݨا ہے، ٻکرا وکا کونی، تے ہݨ میں وت وݙیرے کوں آکھے پیسے ݙے، اوں آکھے اچھا میں پئیں تے کجھ کر ݙینا، ٹھیک ہے نا۔ وݙیرے پیسے ݙتن، ٹھیک ہے۔ سنگت جی، تہاکوں مین مین ڳالھ ݙکھاوݨ والا، او تہاکوں میں ݙسی کونی، جیڑھے میں اپݨے حلال دے موبائل دے پیسے کمائن، او کیویں کمائن؟ برخی ہک وݙی او اچھا، تے او ہئی ہے، ماس نانی ہے، او آکھے شناختی کارڈ چیک کر ݙے، پیسے آئے کھڑے کونی آئے کھڑے۔ اوندا چیک کیتے تے میں آکھے تیرے پیسے آئے کھڑے سب کروا، ٹھیک ہے نا۔ انہاں کوں مبارکی دا 50 روپے ݙتے پہلے۔ اے مبارکی دا 50 ملے۔ ایکوں میں ونڄ کے ہݨ چاکی ویندا تے میں چاکی تھوڑا کم ہے او کریندا، ٹھیک ہے نا۔ تے میں تہاکوں ہک ڳالھ ای ݙسݨی، ٹھیک ہے نا، ٻکرا ہݨ کونی وکا تے وت پیسے گھروں چیساں تے وت ویساں لیے موبائل گھنساں، ٹھیک ہے نا۔ تے ہݨ ویندا پیاں تھئیں اݙ وت چاکی اچ بوتل تھوڑی پئی ہے، مسئلہ پیٹ دا ڈھڈ گڑبڑ ہے۔ ڄلسوں جمعے تے، جمعہ پڑھ کے، ٹھیک ہے نا، تے وت ساݙے پہلے اتھوں تھی ہونا، تے وت اساں ہل جمعے ٹائم کوئی تھیا، 10، 11 ٹائم، 10 ٹائم تھی ڳئے، 12:30، 1:30 بجے، 2، 2:30 جمعہ پڑھدے سارے کوئی چل چک کے، جمعہ پڑھدے تاں واسطے نا، تے وت اتیاں وت ملدے۔ تو پچھلے ولاگ ݙکھایا ہئی کہ فریم، اڄ فریم فٹ کھڑے سے، ہک بݨایا کونی حالی، ایندیاں ٹاکیاں ماکیاں اوہ جوڑیاں، اوہ کھڑے ہن، ٹھیک ہے نا سنگت۔ ایݙے پاسے ساݙے کپاہ کل گبھرو پاݨی لائے کپاہ کوں، ٹھیک ہے نا، او تاں وپاری آ ویسن، میں تھوڑا ایݙے ماحول دا ݙکھا گھناں نا، ایݙے ٹرالی گݙی کھڑی ہے، جوان اڄ ٹرالی تے کونی ڳئے، تے پالڑ شالڑ سیندے پئن، تے حساب تھیندا پئے، جمعہ، بلکہ سوری، جمعہ ہے، اڄ جمعہ پڑھسوں، ٹھیک ہے نا، میکوں ہݨ یاد ہے، میں جمعہ ہے، اڄ جمعہ پڑھسوں، تے پالڑ سیندے پئن، او حساب کریں تک میں تھوڑی حساب کریں پر تھوڑی ویڈیو ݙکھیندا، ٹھیک ہے نا، ایویں نا۔ سنگت فائنل دکان توں تھی آیا تے ویندے پیاں گھر، ٹھیک ہے نا، موبائل نہیں بݨ سڳا تے ٻکرا نہیں وکا، تاں واسطے پیسے چا کے ݙیہاڑ ݙوں تھوڑی تے وت ویسوں موبائل گھنݨ۔ تے میرے چینل کوں سبسکرائب کونی کیتا، میں جلد چینل کوں سبسکرائب کر گھنو کہ ایجھی مزید ویڈیو تہاݙے کوں ملدی رہسی، کیونکہ ایجھے ولاگ تہاݙے کول آندے رہسن۔ سنگت، میری ویڈیو اچھی لڳی تے تھوڑی جہی میکوں محنت تھوڑی آئی ہوئے تاں میرے چینل کوں سبسکرائب کر ݙیوݨ۔ ٻئی سنگت تہاکوں لو you تھی ڳیا۔